بلوچ راجدپتر ءِ نمیران بانک بانڑی رند بلوچ۔ زالبول ماتیں، زالبول گوہاریں، زالبول جنینیں، زالبول جنکیں، زالبول گس ءِ گوہریں۔ بلے ارسطو گوشیت زالبول گس ءِ گوہر نہ بلکہ گس ءِ ارواہیں۔ الم اے گپ منگی انت، چیا کہ زالبول ءَ را گس ءِ مزنیں ڈبہ ءُ ذمہ واری ءَ گون انت۔ چہ گس ءَ ابید زالبول دنیا ءِ ہمک پڑ ءِ تہا آئی ءِ یک بلاہیں کردارے است۔ ڈاکٹری بہ بیت، ماسٹری بہ بیت، انجینئرے بہ بیت، وکیلے بہ بیت یا ملک ءِ وزیرے بہ بیت، ڈیھ ءِ ہر کارے بہ بیت، پہ ڈیھ ءِ راج ءِ دیمروی ءِ ہاترا زالبول ءِ جہد کنگ المی انت۔ بنی آدم ءِ گوستانک اے گپ ءِ گواہی ءَ دنت کہ راجی آجوئی ءِ جنزانی تہا زالبولانی یک بے مٹیں بلاہیں کردارے است۔ سرجمیں دنیا ءِ تہا شیرزالانی کسہ سک باز انت، بلے من کمیں شیرزالے نام شمئے دیما کاراں۔ مروچاں کردکستان ءِ جنگ ءِ آجوئی مئے دیم ءَ انت۔ آئی ءِ جنگ کنوکیں شیرزالانی کساس چہ ہزاراں گوستگ انت۔ وتی جنگ ءَ شریں وڑے ءَ داشتگ ءُ انگت دیما جنزان انت۔ وہدے فلسطین ءِ آجوئی ءِ جنزاناں وانیں گڑا مارا لیلا خالد ءِ نام گندگ ءَ کئیت۔ الجزائر ءِ راجی جنزاناں وانیں جمیلہ الجزائری ءِ کردار دیما کئیت۔ ہندوستان ءِ راجی جنز ءِ تہا رانی لکشمی بائی ءِ کردار گندگ ءَ کئیت۔ وہدے جرمن ءِ راجی جنز ءَ چاریں گڑا لیوڈمیلا پاولیچنکو ءِ کردار گندگ ءَ کئیت۔ آ نازی پوج ءِ سپاہیگے بیتگ۔ وہدے ما وتی بلوچ راج ءِ گوستانکاں چاریں داں روچ ءُ مروچی مئے بلوچ شیرزالانی کردار چہ آ دگہ راج ءَ کمتر نہ انت۔ وہدے شیر شاہ سوری مغل بادشاہ ہمایوں ءِ تہت ءِ دلی ءِ سرا قوضہ کنت، گڑا مغل بادشاہ ہمایوں چہ میر چاکر رند ءَ کمک لوٹیت۔ میر چاکر رند دلی ءِ آجو کنگ ءَ روت، آئی ءِ گوہار بانک بانڑی ہم گون بیت۔ شیرزالیں بانڑی گوں لشکر ءَ جنگ کنت ءُ بلوچ لشکر ءِ کمانی ءَ کنت ءُ دلی ءَ چہ شیر شاہ سوری ءِ رکینگ ءَ۔ ہمے بلوچ شیرزالیں کہ دودہیں وڑیں بچے وادی کنت، وتی میار ءِ مرک ءِ سکین ءَ دنت ءُ گوشیت، آ مرد کہ میار جلاں، نیم روچاں نہ وپساں کلاں۔ دودا پہ وتی میار سمی ءِ مالانی ہاترا جنگ کنت ءُ پہ میار جلی مریت، بلے آئی ءِ نام دودا میار جل ءِ نام ءَ زانگ ءُ پجاہ آرگ بیت۔ بانک بانڑی رند بلوچ مزن شانیں چاکر ءِ گوہار ءُ شیہک رند ءِ جنک بوتگ۔ 15می کرن ءِ رندانی ٹک ءَ چہ بوتگ۔ بانک بانڑی رند ہما زالبولیں کہ آئی ءَ دلی ءِ پتہ کنگ ءِ جنگ ءَ بادشاہ ہمایوں ءِ کمکاں گوں وتی 40,000 لشکر گون بوتگ۔ بلوچی زبان ءِ نبشتہ کار ءُ تاریخ دان واجہ فقیر شاد وتی پولکاری کتاب میراث ءِ تہا نبشتہ کنت، پہ دلی ءِ تہت ءِ واستہ سال 1555 عیسوی ءَ ہمایوں ءُ سکندر شاہ سوری ءِ درمیان ءَ 22 جون ءَ ماں سرہند ءِ میدان ءَ تاریخی جنگ ءَ میر شہداد ولد میر چاکر گوں وتی 18 چکاں ہم گون بوتگ۔ اے راجدپتری جنگ ءَ اول سکندر شاہ سوری سوبین بیت ءُ ہمایوں میر چاکر رند ءِ بازیں مردمے جنگ بیت ءُ لشکر سک نزور بیت۔ گڑا میر چاکر وتی لشکر ءَ زوریت ءُ درکئیت دیم پہ سبی ءَ روگ ءَ بیت۔ نیم راہ ءَ ہیال کنت ءُ چاریت لشکر ءِ توکا بانک بانڑی گوں کساس نیم لشکر ءَ گون نہ انت۔ اے بابت ءَ شاعر اے وڑ ءَ نبشتہ کنت، شر بچار ات کہ منی نظر کنٹیں، کئے ہدا گون ءُ کئے نہ ہدا گون نہ انت۔ چون جواب داتگ لشکر ءِ مرداں، بانڑی گون انت گوں 200 سواراں، بانڑی گون نہ انت گوں شپیں دراں۔ بزاں بانک بانڑی گوں 200 لشکر ءَ ہمودا جہلیت ءُ شاہ ءِ دیما درت۔ بانڑی گوشیت، اے پہ منی سرا عیب انت ءُ پہ منی قوم ءَ کہ بلوچ جنگ ءِ پڑ ءَ تتکگ انت۔ راجدپتر ءَ پہ منی قوم ءَ چے بچیت اگاں من جنگ ءِ پڑ ءَ بہ تچاں؟ چوشیں زند ءَ چہ جنگ ءِ پڑ ءَ مرک ءَ گیشتر پہ وتی بالاد ءَ شات بیت۔ ساہ ءُ سر قربان پہ ننگ ءُ شان ءَ، بلے پد نہ کنزاں۔ شیر شاہ سوری آئی ءِ دست ءِ زاماں گندیت ءُ ہون پٹگ انت۔ گڑا بانک بانڑی ءَ گوشیت کہ تو زالبولے ئے، چہ منی دیم ءَ دور ءَ۔ بانک بانڑی چوں اے وڑا جواب گردینیت ءُ شاہ ءَ را گوشیت۔ چو جواب داتگ بانڑی ءَ شیہک، گوں ہما شاہ ءَ زار کنی گال اتکگ۔ اگاں من جنیناں تئی جن ءِ ہزماں، جن ہما انت کہ میتگاں ننداں، پن ءُ مزواک ءُ مہپراں رنداں، گوں وتی مرداں دست گلاشاں، من جنیناں پہ مجلس ءَ نہلاں۔ اے شعر ءَ چہ اے گپ پدر بیت کہ بانک بانڑی چونیں تب ءُ چونیں فکر ءُ ہیالیں زالبولے بوتگ۔ وہدے کہ اودا چاکر ءِ لشکر ءَ میران واتر کت پہ وتی مات ءِ کمک ءَ، گڑا چاکر ءَ ہم وتی لشکر ءَ زوریت، پدا دیم پہ دلی ءَ روت۔ بانک بانڑی گوں وتی سپاہیاں شاہ ءِ دیما در ایت ءُ جنگ ءَ برجاہ داریت۔ بانک بانڑی ءِ جوش ءُ جذبہ انچو مہر ءُ محکم بیت کہ آئی ءِ مردیں سپاہی یک رندے پدا بانک بانڑی ءِ بہادری ءِ سبب ءَ جوش کہاں۔ وتی زام ءُ اسپراں چست کناں۔ اے وہد ءَ بانک بانڑی رند بلوچ 40,000 لشکر ءِ سروک ءُ رہنما بیت ءُ جنگ ءَ باج بارت ءُ دلی ءِ تہت ءَ گراں۔ بانک بانڑی رند بلوچ راجدپتر ءِ اولی شیرزالیں جنین آدمے کہ آئی ءَ پہ دری بادشاہ ہمایوں ءِ تہت ءِ ہاترا گوں آئی ءَ ہمراہداری کتگ، وتی لشکر ءِ ہون ریتکگ۔ چوش کہ بلوچ ءِ زندمان جنگ ءِ پڑ ءَ چہ کمتر نہ اِنت۔ ہمے زالبول کہ زی نزور ءُ بے وس بوتگ ءُ مرچی گوں بدواہاں حق ءِ لوٹگ ءَ دکانی سر ءَ در کپتگ ءُ وتی نازرکیں کوپگاں آجوئی ءِ حق ءِ جہد ءَ زرتگ ءُ نرمزاریں براتاں گوں مرچی ہمسر، ہمکوپگ ءُ ہمگام اَنت۔ سلام پیش کناں ءُ آیانی جہد ءُ کوشستاں دیما کاراں ءُ ستا کنت کہ مروچی راجدپترانی بہر جوڑ بوتگ اَنت۔ ایوکا راجدپترانی بہر اَنت، بلکہ راجدپترانی روژنائیں چراگ ءُ سرکتگیں پل جوڑ بوتگ اَنت۔ بلوچ راجدپتر ءِ تہا ہم شیرزالیں ہستیں ءُ بانک بانڑی دروشمیں شیرزالاں بلوچی در چینل سلام پیش کنت۔